ассалому алайкум ва раҳматуллоҳи баракот. ҳамватанони азиз, умедворам ҳама каса хуб ва саломат ҳастем. имрӯза мавзӯъ пахши мустақим, мавзӯъ дар бораи эмомалӣ шайтон, заминфурӯш ва кунфурӯш ҳеҷ гоҳ бахшида намешавад. мо сарзамини кӯчаки худро бо зӯри силоҳ аз таги дасти раҳмонови хиёнаткор раҳо мекунем. خطاب به آن دانشمندانی که مخالف رحمانوف بودند از قفای من میخندیدند که راه مبارزه من اشتباه و ناممکن است. یعنی که با این راهی که من دعوت دارم رحمانوف یک باره کردن درست نبوده است. هموطنان عزیز، انشالله موضوع سر میکنیم. خدا خواست صحبت بسم الله. الحمدلله رب العالمین. یک فراموش نشود برادر عزیز، برادرها در کامنتاری می نویسند که شما با دست چپ یعنی آب می نوشید، دست راست من همین است. هموطنان عزیز، این کامera های خیلی چپ نشان میدهد. این دست چپ هم است، این دست راست هم است. همین فهماندنی بدم. خوش، هموطنان عزیز، موضوع رو انشاءالله سر میکنیم اکنون. پیش از صحبت ما 4 مصرع شعر در باره این ظالمی بدبختی زمین فروشی امام علی رحمانوف میخوانیم، بعد صحبت رو ادامه میدیم. دریغ کانهای گنجهای اجنبی برده، دریغ کانهای و گنجهای اجنبی برده و کوه را دادی و وزنی کاه دانستی. گاهی از نعره شیرانه تو گوشها کر شد، گاهی خود را گرفتاری دومی روباه دانستی. هموطنان عزیز، همه شما با خبر هستید که امام علی رحمانوف با خطای سفر کرد. این آدم میخواهد که تمام مردم تاجیک را در خطر گذارد به خاطر 7 دخترش و 2 فرزندی سبزی به دست نرکمنش. من میخوام که این ملت برای من جواب دهند در کامنتاری. اگر مردمی که در داخل تاجیکستان حضور دارین میتوانیم ما در لیچکم نویسیم. کامنتاری شرط نیست. من هیچ گونه نمیخوام که شما در مشکلی زنید. سوال من به شما، در سوال من جواب دهید. هموطنان عزیز، تاجیکستان از آن یک اولاد حرامزاده است یا 8.9 میلیون تاجیک آنجا خانه در و زندگی دارند؟ چرا همه شما خاموشید؟ چرا با 2 دست ادب شما جان خود را در خطر میگذارید؟ هموطنان عزیز، برای چی شما از حق و حلالتان طلب نمیکنید؟ برای این پرخوک که اجازت داد که رود اونقدر میلیارد دلار گیرد و حالا چندین میلیارد دلاری پیشتره نداده است. 2 میلیارد 3 میلیارد دلاری قرض تاجیکستان این پدر لعنت شوهر بینیکاش به بر نگرانده است. باز 8 میلیارد دلار میخواهد که میخواهد نه علاقه امضا گذاشت. من نمیدونم چه خیلی امضا گذاشت. در چشم این مردم خاک زده ایستاده است، گویا که آنها تجارت دارن بین هم دیگر و تجارت این اولاد و تجارت خطایی ها برای ما چه بهبودی میبرد؟ یگان بهبودی نمیبرد. تنها ما از وطن به وطن بشیم. هموطنان عزیز، همتون شاهد هستین که در خوجند سبحان الله تمام تاکسی هایی که بیچاره یک بردن نان میافتند از پشت تاکسی، آنها را همشان فشار آوردن، هم من دست رفت است. اکنون جور تاکسی این رستمی گونگک سیر نشد، به خوجند روان کرده. اکنون باز میخواهد که مردم خوجند خونش را مکده و پول مردم خوجند را جمع کند. از همه مردم شریف خوجند خواهش میکنم که یگان جور تاکسی به سوار نشویتان.
ҳаматон автобусу троллейбус вай хуҷанд шаҳри калонам бошад ки троллейбусу автобусу газелҳо зиёданд. ана ҳамоно бишинен ҷура такси нашинен худашон мебуранд дафт мешан бо данғара мераванд. ин ҳаромиҳо серӣ надоранд. ино аз миллати мо нестанд, аз дини мо нестанд, аз фарҳанги мо нестанд. имрӯз ин пирхар ҳозир як видеоя пештарак нашр кардам, дароем бинем. як духтари тоҷик ба салом мекунаду мегӯяд ту шавҳар дорӣ ё не? субҳаналлоҳ, кадом одами баақл ин гапа мезанад? овай шу дорад надорад, ту амаки вай мешӣ, ту тағои вай мешӣ? субҳаналлоҳ, ту язнаи вай мешӣ ки ту ин гапҳои нестам дар ҷаҳона мебурӯи он духтари бечора мегӯӣ? вай ягон хеши ту набошад, падарналати охи падар ки ту вай пурс ки ту шавҳар дорӣ, шу дорӣ надорӣ? ин чӣ бадбахтӣ аст? бо вай салом карда бо чӣ қадар дасти вай қапида истодааст. куҷо шуд нангу номуси ҷавонмардои тоҷик? соли 92-93 мардуми тоҷика дар пеши чашми шавҳарошон занои тоҷика таҷовуз кардаана. дидем мо чӣ хел зурем. мо занои шуморо дар пеши чашматон таҷовуз мекунем гуфта ба фармони анамин ҳаромзода мардума таҷовуз карда чӣ қадар мардума қатлу куштор карда буданд. имрӯз ошкор рӯи рост зинои чашм, зинои даст. ҳоли он духтар чӣ шуда бошад? я алло лаънатат кунад, под ба лаби гур расидааст, нахоҳем пешравӣ бошад. то кай ин бадбахтӣ? то кай ин шармандагӣ? ту мунофиқи ҳаромзода, кофири мутлақ, аз забони ту нашунидем ки дигар дар назди ман духтарои тоҷика набурорем. ва ин чӣ бадбахтӣ? навори ҳамин рӯзаат. худо лаънатат кунад бо тарафдороту бо авлодату бо муғулу манғитои атрофату бо ғамнияти модарфурӯшу кунфурӯшу занфурӯшу заминфурӯшат. иншоаллоҳ раҳмон мо ту падар лаънати падар номаълума бо зури силоҳ сарнагунат месозем. инро фаромӯш накун. мо нақшаҳомо беҳтарин рафта истодааст. мо на аз хитояш метарсем, на аз русияш метарсем, аз ҳеҷ ки мо наметарсем. абалқудратии онҳо дар назди парвардигори мо ку ранги як паша қадр надоранд. мо ба хотири аллоҳ биромадем ки мардуми мазлуми тоҷикро раҳо кунем. на мо ранги дигар мухолифо умедвори трампу дигаро бошем ки онҳо сарзамини тоҷикистона халос кунанд, баъд мо равему соҳиби вазифа шавему, мо равему яъне баъд ҳукмронӣ кунем. ин барои мо лозим нест. мо худамо мехоҳем сарзамини тоҷикистона аз таги дасти ин тӯдаи авбош бо сардории эмомалӣ шайтон раҳо кунем. ҳамватанони азиз, мо на аз трампаш метарсем, на аз русияш метарсем. мо танҳо аз аллоҳ метарсем. онҳо ҳаққу ҳуқуқ надоранд. онҳо ягон кас иҷозат надодааст ки сарзамини мо ба хуҷаинӣ кунанду вақте ки пагоҳ ягон заду хурд шавад ё ягон оператсия шавад онҳо кордор шаванд. онҳо набояд ки мо ба шарик шаванд, набояд мо ба дахолат кунанд. ҳамватанони азиз, мо бори дигар такрор мекунам, суҳбатҳои мо рафта истодааст бо бародарое ки ба хотири аллоҳ биромадагӣ ҳастанд. вақт аз оне ки дини аллоҳро пост медорӣ, аллоҳи меҳрубон туро нусрат медиҳад. мо ба хотири аллоҳ биромадем ки сарзамина моро раҳо кунем. ҳамватанони азиз, ба ҳамин хотир шахсоне ки мебуроянд через дигар одамҳо гап мефирстодем ки гӯё ки мо бо одамои ҳукумати раҳмонов дар тамос бошем, мардума яъне филм мекарда бошем. ватсаби муҳаммад тағоев ҳам дар ютуб аст, ҳам дар фейсбук аст. метавонем дар мессенҷер нависен, ман ватсаба роҳӣ кунам. тамоми шахсоне ки бо ман суҳбат мекунанду нақшаи эмомалӣ шайтонро бо зури силоҳ сарнагун кардани ҳастанд, тамоми онҳо дар группаи ватсап мебиёянд. мо суҳбат мекунем кани ки буз будасту ки одами раҳмонов будааст. инро мо ҳал мекунем. мо ҳаргиз ва ҳаргиз дурӯғ нагуфтем. ҳаргиз ва ҳаргиз ба хотири нафсу ба хотири пулу моли дунё мубориза намебарем. мо мехоҳем ки миллата моро раҳо кунем аз таги таҷовузи ин пирхуке ки имрӯз дар зери хатар ин миллатро гузоштааст. ҳамаи мардум хомӯшанд, ҳамаи мардум қарсақ задостанд ки
این رفته از خطای بایو چقدر شرطنامه بسته است انا پیشروی. در طول 35 سال این چه خدمت کرد برای شما؟ یک پامپرس کودک نبرآورد، یک دندان کوک نبرآورد که بعدی همون گوشتایی که بلاروس روان کرده است بعدی خوردنتان دنداناتان تازه کنه. ای بس که آنقدر مال و آنقدر گوسفند و آنقدر چاروا داره ما از بلاروس یک گوشت میبریم. این عیب نیست؟ امروز در مابین شهر گرجستان گاو و گوساله های اسب‌ها میگردند. یک کس نمیگوید که این حیوان است. این پرخوکه که بوی زکی گاو در بدن عزیزمای زنش در بدن خودش در این طول 35 سال نرفته است، نگذاشت که گرد اطراف دوشنبه به مردمی بیچاره مال و حالداری کنن و یک چمچه شیر خورن و یک چمچه جلغات خورن و پگه برن فروشن و از زندگیشون پیش برن. این شرم میکرده است. یک عاشق خره که در دشت قبچاق با خرا عشق ورزی میکرد شرم میکرده است که در گرد پایتخت که پوری کلموش جمع شده و پوری مسور جمع شده است، این شرم میکرده است که اونجا گاو و گوساله گردد. خدا لعنتت کند تو دشمن ملت تاجیکه. به همه خاطر هموطنان عزیز باید همه ما بیدار شویم. انشاءالله رحمان برادرها آمادگی دیده ایستادند. حال ما مشکلی ما برطرف شود باز نوارای بهترین نشر می شود. شما انشاءالله باز بیشتر بیدار می شوین. این توده اوباش ما می رویم با زور سلاح. من آشکار این گپا گفتم. من نه خمی اون کس بجا شدم، من نه اون کس گپش گوش کردم، من نه خوجه خارجی دارم. من میخوام با برادرایی که آنها دین الله را پاس میدارن با آنها یک جای شوم. این توده اوباشمون نیست کنیم. برزید اینا جهاد 20 سال پیش فرض شده بود. 20 سال پیش 20 سال ما دیر کردیم. و همین خاطر ما اینها را با زور سلاح سرنگون میکنیم. شخصانی که میخواین که با مخالفین مبارزه برین، ما زید نیستیم. با آنها مبارزه تان برین. این صحبت ها ادامه دادن گیرد. تمام مادر و خواهر تاجیک ما از دست میدیم. رحمانوف همه فاحشه دارد. این صبر ما، این گپ زدن ما، این ترسیدن ما، این یعنی جداگی ما را به آبرو میکند. مادر و خواهر تاجیک را از دست میدهیم ما. رحمانوف همه امروز تجاوز دارد. به همین خاطر باید بیدار شد، باید به وطن برگشت. این توده اوباش را ما باید ملت ما خیزن مجاهدا 200 مرد جنگی به از 100,000 هستن. علاقه تایانن آدما. شخصانی که آنها را آدمای رحمانوف میشمارین و یعنی گویا که آنها بوز باشن، من فکر میکنم این فکری خصوصی من هست که این یک بخیلی و یک روسیاگی است. در طول 20 سال هیچ کار نکردین، یک بار حمله نکردین طرف تاجیکستان. فهمیدین که امروز برادرایی که هستن که این سرزمین تاجیکستان را خلاص میکنن، شما بخیلی و روسیاگی سر کردین. مردک هستین. محمد تقوی به زنگ زنین. من تمامی برادرایی که با من در تماس هستن میخوان که ما با کمک کنن، ما سرزمین ما رها کنیم، با آنها رو پرو گام بزنیم. من باید تفتیش کنم و با مردمم فهمونم که کی بوزی رحمانوف بوده است در بین ما. ما انتظار زنگ شما هستیم. مرد هستین. فقط دلیل دارین که بوز است، که آدم رحمانوف است، برای ما پیشنهاد کنیم. ما میبریم در روش توف میکنیم. همون گروپای واتساپ با وقتی صحبت کردم. به همین خاطر باید این ملت هوشیار باشن که به نیستی برده ایستاده است رحمانوف اینها را. آنقدر مبلغی که قرض گرفت خطایی ها با چرا برنگردان تا امروزه؟ کجا بود؟ کجای آباد کرد؟ تنها برای اولادش تقسیم کرد اون پولا را. امروز نه رئیس هر داری، نه روی سر داری. چرا هر روز آدم مرده است؟ اوری شده است.
мардум нест шудасан, барои он ки роҳҳо ҳамаш ҳастак нестакай ва ё дили нодилон кардаги аст. ба ҳамин хотир мардуми бечора даҳҳо ҳазор ҳар сол садама ба ҷон медиҳанд. ба ҳамин хотир мардуми шарифи тоҷик бедор шаведтон. мо инҳоро мерӯбем, фақат пуштибони шумо барои мо дар кор аст. мо шумо ба ҳоле кӯмак напурсидем, мо шумо ба ҳоле ҳечи напурсидем. ҳамватанони азиз, фақат бояд шумо муҷоҳидина пуштибонӣ кунем. ин тӯдаи авбоша мо меравонем, шумо озод мешавем. як зиндагии беҳтарин иншоаллоҳу раҳмон барои мардумамо муҳайё мекунем. ин мардум дигар ғулому дарбадар намешаванд. шояд бисёриҳо гӯянд ки пул аз куҷо? садҳо миллиард доллар дар дасти ин авлоди ҳаромзода ва дар дасти пирхуки раҳмонов. ино ҳамаша мо мегирем. 4-5 нафари ин авлод плен ғалтан паси панҷара раванд, мурда тамоми пула бармегардонад раҳмонов. пули ин мардум аст. имрӯз меравад он қадар миллиард пул мегирад, ин мардум хомӯш бошанд, фақат аз хонаи даратон мемонед. ҳама хонаи даратон мезанад, мегиранд, аз дар берунтон мекунад. куҷо меред? баъд умедвор нашавед ки русия меред, шумо рӯзи хуш мебинед. амрикои аврупо меред, рӯзи хуш мебинед. ҳаргиз ва ҳаргиз рӯзи хуш намебинед шумо. танҳо тоҷикистони азиза мо барои мо суд мекунад. ҳамватанони азиз, бедор шаведтон. натарсетон ин тӯдаи авбош. инҳо барои мо ягон хубӣ накарданд, ягон беҳбудӣ накарданд, ягон пешравӣ накарданд. пешравӣ инҳо ҳозир бахшиш нашр кардам ки духтари тоҷика дар дасташ қапидасту мегӯяд ту шӯ дорӣ ё не. кадом одами ба ақлу ба фаросат ин корро мекунад? ин хаёли дашти қипчоқ кардааст мардуми тоҷика. субҳаналлоҳ, ин чӣ бадбахтӣ аст? ин чӣ шармандагӣ аст ки як президенти кишвар пош ба лаби гур расидааст, мебурод духтари тоҷика дасташ ба мекападу мегӯяд ту шавҳар дорӣ ё не. худо лаънататон кунад ба ҳамин умру рӯзу ба ҳамин шармандагӣ. инҳо нангу номус надоранд. нангу номус медоштанд, инҳо я шарм мекарданд, аз Аллоҳ шарм накарданд, масҷиду меҳробу чапа карданд, бастанд. имрӯз мурдаҳои тоҷика кандан бироварданд, мо масҷид месозем гута. пас аз мардум инҳо чӣ шарм мекунанд? аз Аллоҳе ки инҳоро аз як қатра оби ҳаром ба дунё овард, инҳо аз Аллоҳ шарм накарданд. аз мардумашон чӣ хеле инҳо шарм кунанд? инҳо на нангу номус доранд, на инҳо ҳуввияти инсонигарӣ доранд. инҳо ҳеҷ касанд. ҳамватанони азиз, инҳо як тӯдаи авбош ки Аллоҳи якаву ягона санҷиш болои ин 8.9 миллион тоҷик овардааст. ҳама хомӯш аст, ҳама талхакаф аст. аз як ҳаромзода, аз як ҳаромзодае ки падараш номаълум аст, ки ин мардум талхакафанд. не ки вай якаву ягонае ки Аллоҳи поке ки ин мардумро офаридааст, вай ба парво надоранд. як бор фикр кунед, бозгашти шумо ба назди парвардигори хеш аст, на ин ки ба назди пирхуки раҳмонов аст. ҳамтар андеша кунедтон, натарсетон. субҳаналлоҳ, ҷои тарс аз ин тӯдаи авбос тамом. инҳо ба тарсидан ку ахмақию аблаҳӣ аст. инҳо дидаю дониста модару хоҳари тоҷика таҷовуз доранд, дидаю дониста ошкор камера карда чӣ хел дасти духтари тоҷика меқападу ту шавҳар дорӣ ё не, агар надошта бошӣ шаб пеши ман мон. гуфтани гап бахшиш. ҳамтар калотона кор фармоед. бо хоялесони ҳаромзодаш мегӯянд ки ба худододагон баҳс макун. дасташ аз даруни эзори модару хоҳари тоҷик аст. ин ҳаромӣ. шумо ҳаминам ба навозанбилло худо гунаҳгор мекунед ки худо иҷозат дода бошад ки дасти ин пирхук навозанбилло дар дуруни эзори модару хоҳари тоҷик. худо лаънататон кунад. чаро Аллоҳ шумо ба надод? агар ин ба дода бошад, чаро шумо соҳиби пулу мол нашудед?
давлати калон ки шумо соҳиби пули моли ҳаром нашудем. این پول مالش به فخر دارد و حال کتگی دارد. این در نزد یک مهاجره که بسد عذاب و مشقت یک برده نام میآورد یک ذره والله قسم قدر و قیمت ندارد. برای اینکه نان مهاجره میخورد، پول مهاجره میخورد، میلیاردها دلار مهاجر روان میکند، این حرامزاده آنها را پشتیبانی نمیکند. امروز ملتش در خطر، در عذاب میپرتوید، پیش شوری خطایش میرد، باز این ملت را دهوینای در خطر میگذارد. اینا چقدر این مردم پشتیبانی میکنند. حالا محمد اقبال صدرالدین میگوید که این مردم جادو کردگی‌اند. شاید راست باشه میگم که $1,000,000 یا $1,000,000,000 بگفت همونجا فراموش کردم از هندوستان جادوگر آورده است. امروز مردم تاجیک بیچاره‌های قپیده شما جادوگر گفته جریمه دارد. نه که تمام اون شخصایی که جریمه دارد و دروغ این مردم رو ترسانده است و همش آدمای همین است. ای مردمی در گوش فیل خوابیده بیدار شویتان. سبحان الله. این خاموشی ما باشه ما بنیسته می رویم. این اولاد تنها کوز موندن در کار. معنای کوز همین که اینها بزانو شنوندن در کار. در نزد پای هر مادر و خواهر تاجیک، پدر تاجیک اینا بزانو زنه و پایهای آنها را بوسن که فرزندهای آنها میلیارد دلار روان میکنن. اینا خورده مست شده پول حرام و امروز کسی توغری بیاد تجاوز میکنن، کسی درست بیاد میزنن بچهش در ارتش میکشن. کیف و صفا کاره گشته. این مردم بله گفته است یک توده او باشه مغله چون رخشر نش ایجاد کرده بودم کو. آخران مصرعش را میگویم یگان منگال و منقید نیست اکثر تاجیکی تازه. اکنون وای پیشش نمیگویم کمتر وزنین و هر ایام اینا گفتنم اینقدر زیب ندارد. تمامی خویلستان و مایلستان و مغول ها امروز تاجیک شده است. سبحان الله. آبروی ما رو اینقدر بردین شما. اینقدر به خاطر یک پرخره که نه عقل دارد، نه فراست دارد، نه ایمان دارد، نه سبحان الله وجدان دارد. برآمدین به خاطر 4-5 رالتون و دوستون پول حرام از امنیتی ها بدتر کونتان فروختین. این امنیتی گرد اطراف این پرخوک 97% من میگم 100% اینا زمین فروش، کون فروش، مادر فروش، خیانتکار هستند. یک مرد پیدا نشد که یک تیر در پیشانی همین پرخوک زند وقت از آنه که قانون حجاب را امضا کرد. پس 100% شما مادر و خواهر زنتان به خاطر پول کلاشان و فلاناشان رو میفروشن. الان قدر ننگ و ناموس دارین شما. اگر شما ننگ و ناموس میداشتم با پول خطای شما امنیت نمیشدیدم. به ناموس ها، به شرف ها، حرامزاده های پلیدی مادر به خطا ها و دو دست ادب سرزمینتان را مردمتان را در خطر گذاشته ایستاده. یک پرخوک خایلیستی کرده با زن و فرزندتان یک جایه. بنابر همین هموطنان عزیز ما این توده اوباش انشاءالله الرحمن نصرت الله نزدیک است. با زور سلاح دهفشان میکنیم شما را نجات میدیم. نترسیتان. حاضر در روی جهان همه جا جنگ رفته ایستاده است. هیچ کس ترس ندارد. نه یراق بترسین، نه اسلحه بترسین. باید شما جسور و غیر باشین. الحمدلله. کشته هم که شدین شهید میشوین. حمایت از سرزمینتان. به همین خاطر ملت باید بیدار شود تا این خیلی خار و ذلیل شده از جبر و ظلم این پرخوک مردنه. هر روز به همین هم یک عسکر و افسر کشته است. هر روز به همین هم یک دختر تاجیک دزدیده اولادش برده تجاوز کرده سر دادن. باید جوان مردانه مرد. بازگشت ما به نزد پروردگار خویش است. باید با سری بلند نزد وی رفت، نه اینکه با سری خم. از این توده اوباش هرگز نترسید. اینا هیچ کسند.
اینا اگر ننگ و ناموس می‌داشتن، اینا اگر غیرت و جرأت می‌داشتن، از ملتشان نمی‌ترسیدن. اینا قدی اجل از ملت می‌ترسن، نه از الله. اینا الله ندارن. گرد و اطراف پرخوک رحمان با خایلسانش نعوذ بالله خدای همینا هم پرخر همین پرخوک. اینا خدا ندارن. اینا اگر خدا می‌داشتن اینقدر تجاوز دارد، اینقدر مردم قتل دارد. یک کس سر می‌برداشت میگفت تو پدنالت چی گواه خورده ایستاده ای. پس معلوم میشود که گرد و اطراف این به خدایان، حرامزادان، به ناموس و به شرف هستند. بیدار شویتان. این خاموشی ما باشه ما بنستی میرویم. انشاءالله ما در تماس هستیم با برادرای بهترین. آنها آشکار با ما صحبت میکنند، نه اینکه اپسی پرده و پنهان شده ما فریب میکرده باشند. کسی ما را فریب میکند فردا و هم در نزد الله جواب میده و هم در نزد ملت. ما به خاطر پروردگار برام میگیم، به خاطر الله برام میگیم که این مردم ما نجات دهیم از تجاوز این توده اوباش حرامزادی تجاوزگری مادر به خطا با سرداری امام علی شیطان. صبر این مخالفا، صبر برادر محیدین کبیری این مردم به نابودی میبرد. اگر خواهیم که ملت با آنها باشیم ما هیچ ضد نیستیم، ما یگان مانع نیستیم. اگر خواهیم که با ما باشین، اگر خواهیم که تستر رها شویم، باید شما ترس را از دلتون دور کنیم. هموطنان عزیز، ترس را باید طلاق کنیم. امروز صدها دختری تاجیکا به گناه و به هیچی طلاق میکنیتون، کوچه با کوچه و سرسان و سرگردان میکنین. شما تا آنها را طلاق کردن ترس را طلاق کنین که آنجا در تاجیکستان جای کار پیدا کرده با زنتون زندگی کنید، با مادر و خواهر و پدرتون بهترین زندگی ها کنید و طلاق و این گپا از بین رود. همین طلاق، همین بدبختی همش از پشت رحمان است. این ما را در بدر کرده است. این برای ما یک زواد نساخت در طول 35 سال. به همین خاطر بین خواجگی ها جنگ و جنجال و طلاق و قبر و بلا می شود. همش از دسته یعنی همین با زور سلاح ما دفع کنیم، این ملت آزاد می شوند. در تاجیکستان جای کار پیدا میکنند، بگاه خانهاش میبیاد، زنش چای و نان و افکار تیار کرده است میخورد، کو زنش رو طلاق کند و هیچی، یگان کس جدا نمیشود، یگان بدبختی نمیشود. این پرخوک ملت را سه طرفه نابود کرده است. خودش جوانای دربدر دارد، جوانا زناشون طلاق دارند، فرزندش کودکای شما رو نرکمند دارد، اولادش تمام پنسیونرها پولاشون رو دزدیده میخورند. سه پکلین اینها تجاوز دارند آشکار. این مردم در گوش فرخواند پیشاب ملت گفته گشتن. حالا روزای بدبختی از پیش است، انتظار باشتم. خیتایی ها بیاین حاله 8 میلیون دلار نه، 80 میلیون دلار نه، 8 میلیارد دلار. این کار شوخی نیست. 800 میلیون دلار نه، 8 میلیارد دلار. این چند 800 میلیون دلار این؟ با دو دستی ادب خانه ایدارتان خیتاییان میتین، بعد در بدر و خواب بسر. با همجا میگوین که روی منصور چی به هم مردک هم مرک آگاه کرد. چرا ما گوش نکردیم ویا؟ چرا ما برامدیم ویا مادرش یک ماه شد مردگیش دشنام حقارت کردیم، فلان میکنیم و بهمتان میکنیم، گویتا دشنام کردیم. این گپای با میگویید اون وقت بعد بخشی موی کناتون کنین سود ندارد. از وطنتون به وطن 4 میلیون کرده است، همین 4.5 میلیون دیگر مونده که همه تا دفع میکند به تمام. و یک حیات غلامو در بدر و سرخمو از پشت کی؟ از پشت خودتان. به خاطر خاموش بودن، به خاطر یک حرامی رو تعریف کردن. این بسیار مکار است، این بسیار فریبگر است. این 10 بار برای شما وعده داد که من برای شما برق میتونم، برای شما
آب میتم برای شما گاز میتم هیچی نداد پس انامو جادو کردگی این درست بوده است انامون کانالیزاسیون ها میبرم میپرتایم همون جادوگر باشه این آب این مردم نوشیده این مردم کار گم شدگیان باید رحمانوف پسی پنجره رود جادوگر وای است نه اینکه آدمای ساخته و بافته کردگیشو ملاهای ساختگیشو آنها پسی پنجره رود از الله نمیترسد یک ملای کاراته تیار کرده سو با چند زنک نعوذ بالله و ویدیو کرده است برابر آشکار تلویزیون‌های تاجیکستان نشان دادن چی بدبختی این مردمی گمراه یک قسمش اورا اون سفید خدا لعنتت کند خدا جزاتت کرد نخوا آدم مسفید ملا همین کار کند فکر نمیکند که این رحمانوف تیار کردگی است کدام ملایی که از خدا میترسد میبرد این گوخوری میکند این حرامزاده 35 سال در چشم شما خاک زده شما رو شکروار زده است شما میبروین کینوهای اینا باور میکنین و آسمان را رسمان میکنین گوش فلک کار میکنین اینقدر جاهل شدن یک قسم این ملت باید هوشیار شد تمام بدبختی تمام فاحشگی تمام این مردم سرخمش از دسته رحمانوف به خاطر باقی موندنی کرسی حرامی کنش به کلی کردگیش تا که سبحان الله شما میترسید یک حرامزادی پلید الحمدلله ما شکرانه الله چیزی که فکر میکنیم و چیزی که نقشه میکشیم که همین کار میشد برای شما ما میرسانیم شما خواب گوش میکنید خواب گوش نمیکنید اینش اختیار شما آدمی با عقل و با فراست این گپای همش قبول میکند برای آنکه سرزمین کوچکی ما را خطای بفروخت جایی که خروستال داشت جایی که بریلیان داشت جایی که طلا داشت خطایی ها حاضی همه کفتاسن در بدخشان شما میخواین که باقی مانده همه سرزمین ما را خطایی ها گیرن خطایی به فرقش نیست دگوار کرد پیچت دارد فردا پیشانی شما به میزند شما هیچ کار کرده نمیتوانید حالا که فرصت داریتان باید پرزیدنت خطای و مراجعت کرد که این پرخوک به اجازت ما رفته اونقدر پول گرفته آمده است برای ما این پول در کار نیست این برای ما استفاده نمیبرد ما نیاز نداریم 8 میلیاردی توبه ما نیاز نداریم تکنیکای توبه برای 10 شب کشوری ما با خاطر یک اولاد فاحشه تو تاجیکستان رنگ نهنگ فرو نبر من نمیدونم فردا عاقبت شما چی میشود ملت تاجیک شما خیال میکنید که اینقدر میلیارد پول گرفت و اکنون شما زندگیاتون بهترین میشه شما بهترین طعام و بهترین غذا میخورین هرگز نه الان پسترین غذای خطای واردی تاجیکستان شده است رستم حرامزادی فرزندش وارد کرده است و تمام اون محصولات مغزی سری کودکای خوش میکنند همه شما خاموش هستند همه توپای میشود با شرم نکردن 6000 تا تاجیک در خطای استودنت بوده است این شرمندگی است اگر اونا دیپلم گیرن همه خطای به کار میکنن هرگز نه خطای خودش کار کافته گشته است اگر کارش هم میخوره تا خطایی همین بود هموطنان عزیز باید بیدار شویتان باید ما این توده اوباش حرامزاده با رحمانوف سرنگون سازیم سرزمین ما حمایت کنیم سرزمین ما از دست رفته ایستاده است هموطنان عزیز درباره این پرخری نافهمی ابله احمق گپ تمام اکنون خطاب با اون دانشمندایی که مخالف رحمانوف بودن و با دیگر آدما یعنی
аз пушти мо механдидену гап мезаден. ман хитобам барои шумо. шумо на донишманд ҳастед, шумо на ғамхори ин миллат ҳастед, шумо на мухолиф ҳастед. туф дар ҳамон дипломатону туф дар ҳамон номусу шарафатон. агар шумо донишманд мебудетон бо дигар через дигар одамо муҳаммад тағоев инхел намегӯдетон. занг мезадетон мегӯдетон ки бародар ҳаминҷа кори ту хато, ҳаминҷа гапи ту иштибоҳ, ҳаминҷа ту хато гуфтӣ. агар шумо нангу номус медоштон имрӯз тамоми модару хоҳари тоҷик дар хатар аст. раҳмонов таҷовуз дорад, раҳмонов несту нобуд дорад онҳоро. аз пушти ман намехандедтон, бояд ба ҳоли аламу духтаро гирӣ мекардтон. агар шумо нангу номус медоштон, худотонро донишманд мегиритон, рӯ парӯ гап намезанедтон. як одаме ки бемаълумот аст, маълумоти олӣ доретон, вале рӯпарӯ як одами бемаълумот гап задан талхакав астон. ман шуморо на донишманд мешуморам, на мухолиф мешуморам, балки шумо як аблаҳу ахмақ ҳастон. анаме қадар одам ман мешуморам шуморо. гуфтагин ку муборизаи вай яъне иштибоҳ аст. ин кор ки онҳо пирӯз намешаванд. интизор боштон. муҳаммад тағоев ягон авлодаша, ягон хонаводаша гирифта нагурехт. тамомашон дар тоҷикистон зиндагӣ доранд. ранги шумо ҳамаи гирифта нагурехт. муҳаммад тағоев шумо ватандӯст мебуден, ҳамаи гирифта намегурехтем. онҳо тоҷикистон мемонданд, ромда мубориза бурдем. имрӯз аз пушти одам механдидагетон, шумо роҳат мекардагетон ки мо яъне ахмақ одам будагем. маъни гапи ҳамон одаме ки ҳамин гапҳои ман базад ҳама қадар ман фаҳмидам. донишманд инхел намешавад. донишманд одаме ки иштибоҳ кард занг мезанад, ислоҳ мекунад, на ин ки ҳа гуфта ханда намекунад. бори дигар такрор мекунам, агар шумо қадри модару хоҳари тоҷика медонистедон, ҳаргиз ва ҳаргиз ин корро намекардтон. аз пушти ман намехандидтон. шумо ранги мунофиқ аз ғайби ман гап намездетон. ҳамин буд ҳамватанони азиз. умед дорем ки инҳо ҳамаш мефаҳманд, мардак мешавану баъд занг мезананд, дар тамос мебароянд. бедор шаветон. мо ҳадафамо танҳо миллатаморо озод кардан аст. бори дигар такрор мекунам, мо на аз хитояш метарсем, на аз русияш метарсем. онҳоро мо признават намекунем. онҳо ҳеҷ касанд. онҳо дар назди парвардигори мо ягон касанд. ҳамонҳоям ҳамон худованд офаридига аст. онҳо ки аллоҳро ибодат намекунанд, онҳо агар 2 миллиард не 4 миллиардам бошанд, пирӯз намешаванд. 200 марди ҷангӣ ба хотири аллоҳ биромадагӣ бошад, ин ҷавонмардо пирӯз мешаванд. мо умед дорем ки ҳама ба хотири аллоҳ аст. ҳама мехоҳад ки мардуми мазлуми тоҷика аз таҷовузи ин пирхари беақли ахмақи раҳмонов раҳо кунад. омодагӣ дида истодаем мо. баъд бародарое ки занг мезанам, мегӯям ака мо куҷо кӯмак кунем, чӣ кор кунем. дар ин бора мо ҳама ин корро дуруст мекунем. суратҳисоб мекушоям, яъне карта, банковский карта мекушоям дар ҳамсояи кишвар. тамоми маблағ намунҷо меравад. ҳар ҷавонмарди тоҷик пул равон кард, бояд чекаш ба дасти муҳаммад тағоев омада расад. вай одам баъди пирӯзӣ даҳвайной ин пулашро баргардонда мо медиҳем. барои он ки вай имрӯз кӯмак мекунад, фардо соҳиби маблағи беҳтарин мешавад, фардо соҳиби зиндагии беҳтарин мешавад. мо камбудиҳои зиёд дорем. ин камбудиҳои мо мехоҳем ки ҳал кунем. фақат мо рӯзу соаташ биёяд, мо худамон мегӯем куҷо маблағ равон кардан дар кор
خودم ما برام نمیگوییم حاضر عین حال همون کار درست نشده است. همون چیز را کشویم، همون آدمی دلپور با تمام حجت های درست کنیم. بعد محمد تقوی دعوت میکند سوما آنجا میپرتیم. هر برادری که کمک کرد چکش را محمد تقوی روان میکنیم. برای اینکه بعد آزادی تمام مبلغ شما را ما برمیگردانیم. ما به خاطر پول و مال نه، ما حاضر همین چیز نمیرسد، باید تمام انجامای درکاری را خریم، این توده اوباشا سرنگون سازیم، بی‌ضرر گردانیم، ملت ما رها کنیم. بعد حکومت که گرفتیم تمام پول و مالی که این اولاد حرامزاده دزدیدگی هستند برگردانیدیم. تمام برادرها اونجا نامشان هست که شما نام و فامیلی خودتون که نپرتوین پولا چک روان کنید، اکا من فلانی، من همه آدم، تمام دیگه هیچ ما در کار نیست. ما با نه صورت شما در کار، نه وی شما در کار، پاسپورت شما در کار. یک گلسوای میکنید تمام، برادر من فلانی، همه آدمم، ما توی میشناسیم. بعد سرنگونی این توده باش ما میشناسیم. تو دستیاری کردی، تو کمک کردی برای برادرای مجاهد، ما تو نگرده میگیری برادر عزیز، تو حقت میگیری. فهمیدی؟ حاضر ما نیاز داریم همون چیز با ما تمام انجامای تمام چیزهای درکاری را خریدیم. وقت از آنی که پیروز که شدیم وای مبلغی تو برای تو برمیگردد. تو میخوای که وای گری تاجیکستان به استفاده بری، یا بیزنس کشایی، یا یکم مغازین خری، یا یکم ماشین خری، وای اختیاری تو هست برادر جان. به همین خاطر فقط آدمای سریوز نیزن میزنن، آدمای دروغگو در کار نیستن. 10 نفر دروغ گفتن، رفتن وعده کردن، بیدرک شدن. این خیلی آدم ما با در کار، ما نیاز نداریم خیلی آدم با. ما اونها رو مجبورم نکردیم، خوشامد هم نکردیم که ما با کمک کنیم. این اختیاری است. بار دیگر تکرار میکنم، کسی اختیار است، اختیار با اختیار خود میخواهد کمک کند به خاطر مادرش، خواهرش، دخترش، سرزمینش، سرزمین تاجیکستان رها کنیم کمک کند، مرحمت. ما گریبان هیچ کس رو نمیقاپیم که از گریبانش که برادر تو ما با کمک کن، در کار نیست. میخوای سرزمینت خلاص شود، تو اعتقاد داری که مجاهدا پیروز میشوند، تمام انا مقدر برای ما بس. ما این نقشه های کشیده هستیم، ما با برادرها تمام ویدیو همه چیز داریم، صحبت ها ما هست. فقط که ما این را نشر کردن نمیتوانیم. وقتی اینجا ما انشالله رحمان کارا ما بود شد و یک جای اساسی برفته رسیدیم، تمام ویدیوها نشر می شود. مردم تاجیک با دو چشم سر میبینن که مجاهدا چی نقشه دارن، چی میخواهن. انشالله رحمان. به همین خاطر نترسیدم. این دنیا باید با سری بلند رفت. مرا مادر در این دنیا برای سربلندی زاد، باید سربلندانه رفت. همتون عزیز، دوم مصرع شعر فراموش کردم. بخشش مادر ما را برای سربلندی تولد کرده است، نه اینکه سرخمی و نه اینکه ترسوگی و نه اینکه ترسانچکی. نترسیدم. تمام می برادرایی که بیگناه بوده زندان کرده‌اند و مبلغ گرفتند، آنها را آزاد میکنیم. ما باید پدر و مادر آنها، باید اولاد آنها هوشیار باشند که این اولاد حرامزاده فرزندای آنها را بیگناه برده پس پنجره کردگیان، آنها آزاد میشوند. وقتی که مجاهدین وارد تاجیکستان شدن، باید خلق خیزک پشتیبانی کند. خلق پشتیبانی کرد، این توده اوباش، این توده مغول و منقطه که میره آشکار دختری تاجیک شرمنده دارن و تو شو داری نداری، اینها فرار میکنن. نه که به کدام قبرستان اینها روان، ما وعده میتیم برای مردم ما که ما اینها بر میگردانیم. اینا خواه خیتای میروند، خواه روسیه میروند، خواه قبرستان میروند، خواه زیر زمین به بجا میشوند. ما کافته یافته این جنایتکارا رو میبیاریم. عسکر و افسران بشار اسد برای اینا درسی عبرت است. همین بوده هموطنان عزیز. السلام علیکم و رحمت الله و برکاته. نترسیدم. انشالله رحمان ما با امر الله پیروز خواهیم شد.